ان پنهنجي محل ۾ هڪ پروگرام رکيو، ان ۾ سڀني ٻين ديشن جي راجائن کي گهرايائين ۽ اتي ڍولڪ وڄائڻ وارا ۽ هڪ نرتڪي به آئي جيڪا اچي ڪري اتي نرتيه ڪري پئي ۽ گانا ڳائي پئي. سڀني جو منورنجن ڪري پئي. اتي راجا جو گرو به آيو هو ۽ راجا گروء کي عزت ڏيڻ لاء ڇا ڪيو سو مهرون پنهنجيون ان کي ڏنيون. راجا ڏنيون ان کي، ساڌوء کي، گروء کي، ڀئي هي جڏهن ناٽڪ پورو ٿيندو، هي جڏهن ناچ پورو ٿيندو، پوء توهان اهي سو مهرون ڪنهن کي ڏيجو؟ هن نرتڪي کي ڏيجو. راجا کي لڳو ڀئي مان گروء جو مان ڪريان، ڀئي مان ان کي اهي مهرون ڏيان ته اهو ان نرتڪي کي ڏيندو. هاڻي گرو به جبڪي ساڌو آهي، تڏهن به ناچ ڏسڻ ويهي رهيو. هيء ڳالهه صحيح آهي؟ گرو به جيڪو ساڌو آهي، راجائن سان گڏ، راجڪمار سان گڏ ناچ ڏسڻ ويهي رهيو. هاڻي هن جي هٿ ۾ سو مهرون آهن، گروء جي هٿ ۾. ناچ ٿئي ويٺو، راجا ويٺو آهي، راجڪمار ويٺو آهي. راجا جو ڌيء ۽ پٽ به اتي ويٺا آهن. جيڪو ڍولڪ وارو آهي، طبلي وارو آهي، اهو طبلو وڄائي ويٺو. هاڻي جيڪا هيء نرتڪي ناچ ڪري پئي، هن ڏٺئين، ڀئي جيڪو طبلي وارو آهي، ان کي ننڊ ويٺي ٿي اچي. جيڪو طبلي وارو آهي، ان کي ننڊ ويٺي ٿي اچي. هاڻي ان کي جڳائي ڪيئن؟ ان طبلي واري کي جڳائي ڪيئن؟ ته نچندي نچندي، ڳائيندي ڳائيندي هڪ ڪبير جو دوهو چئي ٿي. نرتڪي ناچ ويٺي ڪري. اتي راجا ويٺو آهي، راجڪمار ويٺو آهي، راجا جو ڌيء، راجا جو پٽ ۽ ساڌو. ساڌو ڇا جهلي ويٺو آهي؟ سو مهرون جهلي ويٺو آهي. ڀئي ناچ پورو ٿئي ته مان وڏو ٿيان ۽ مان ان کي سو مهرون ڏيان نرتڪي کي. هاڻي طبلي واري کي اچي ٿي ننڊ ته هاڻي نرتڪي ان کي ڊائريڪٽ ته اٿاري نٿي سگهي ته ان جي لاء هڪ زور سان دوهو چئي ٿي. چئي ٿي، بهو بيتي ٿوري سي، بهو بيتي ٿوري سي، پل پل گئي بتائي. ڀئي چڱي ته گذري وئي، ڀئي چڱو نرتيه ته هاڻي پورو ٿي ويو آهي، باقي ٿورو آهي. ڇا ٿي چئيس ان کي، طبلي واري کي، بهو بيتي ٿوري سي، پل پل گئي بتائي، ايڪ پلڪ ڪي ڪارني نا ڪلنڪ لڳ جائي. ڀئي تنهنجي ان ٿوري ننڊ جي ڪري اسان جو سڄو نرتيه خراب نه ٿي وڃي. سمجهو سڀني کي اهو دوهو. ان ۾ چئي ٿي بهو بيتي ٿوري سي، چڱي ته گذري وئي باقي ٿوري آهي، پل پل ڳئي بتائي، اسان هڪ هڪ پل محنت ڪري ڀئي تو وڄايو آهي، مون نچيو آهي، پاڻ اهو سڄو پروگرام ڪيو آهي. ايڪ پلڪ ڪي ڪارني، ڀئي هڪ پلڪ جي ڪارڻ نا ڪلنڪ لڳ جائي. گهڙي گهڙي اهو دوهو چئي ٿي، طبلي واري جو ڌيان وڃي ٿو، طبلي وارو سمجهي ٿو وڃي. چئي ٿو واقعي صحيح ڳالهه آ، چڱو ته گذري ويو، ايترا ڪلاڪ ته وڄايو مون طبلو، باقي ٿوري جي ڪري مان پنهنجو نالو نه خراب ڪران. هاڻي جڏهن اهو دوهو چئي ٿي، ساڌو به اتي ويٺو آهي. ساڌو به اهو دوهو ٻڌي ٿو. ساڌو چئي ٿو، مون کي لڳي ٿو هيء نرتڪي مون کي ويٺي ٿي چئي. ڀئي تون سڄي زندگي پوڄا پاٺ ۾ بتائي اٿئي. سڄي زندگي تون ڪنهن جو ناچ نه ڏٺو اٿئي. باقي ان ٿوري هوشياري جي لاء ڀئي مان ڏيان سو مهرون، تون پنهنجي ساڌوگيري ڇڏي ڪري منهنجو ناچ ويٺو ڏسين. بول گودڙي واري گهنشيام جي اٿي ڪري معافي وٺيس ٿو. چئيس ٿو نرتڪي مون کي معاف ڪجانء، اڄ تون مون کي ڏاڍو وڏو سبق سکايو اٿئي، هي وٺ تنهنجون مهرون، مان ته هتان وڃان ٿو. ڀئي مان پنهنجي سڄي زندگي بندگي ۾ گذاري آهي، مان اڄ تائين ڪوئي خراب ڪم نه ڪيو آهي. بس هي راجا منهنجي هٿ ۾ سو مهرون ڏنيون ته مان پرڀاوت ٿي ويس، ڀئي مان وڃي ڪري ان نرتڪي کي مهرون ڏيان ۽ مان وڏو ٿيان، پر مان ڇا ويٺو ڪران، پنهنجي بندگي تي ڪلنڪ ويٺو لڳايان. چيس ٿي نه، ايڪ پلڪ ڪي ڪارني ڪلنڪ نه لڳ جائي. ڀئي تنهنجي هڪ ضد جي ڪري تنهنجي سڄي لائيف تي. ڪلنڪ نه لڳي وڃي. اڃا اهو چئي پورو ڪري ٿي، راجا جي ڌيء اچي ٿي. اهو پنهنجي ڳچيء مان نو لکو هار لاهي ڪري راجا کي ان کي ڏيس ٿي، نرتڪي کي. چيس ٿي، نرتڪي، تون اڄ مون کي ڏاڍي وڏي پاپ کان بچايو اٿئي. مون کي لڳي ٿو اهو دوهو تون منهنجي لاء چئين پئي. منهنجو پيء، جيڪو راجا آهي، منهنجي شاديء جي باري ۾ سوچي ئي نٿو ۽ مان منتري سان شادي ڪرڻ جي پئي سوچان ۽ مان ائين سوچي رکيو هيو ڀئي اڄ رات جو مان ڀڄي ڪري وڃي شادي ڪندس. پر تو مون کي ڏاڍو سٺو سبق ٻڌايو اٿئي. تو ڇا ٻڌايو مون کي؟ ڀئي بهت بيتي ٿوري رهي. هيتري زندگي ته منهنجي هلي وئي. شادي نه ٿي ته ڇا ٿيو، پر مان ٿوري جي ڪري پنهنجي پريوار تي ڪلنڪ ڇو ٿي لڳايان؟ ته هو پنهنجو هار لاهي ان کي ڏيس ٿي، چيس ٿي، مان نه ڀڄندس منتري سان گڏ. ته هن کي به اهو دوهو ائين لڳو، ڀئي ان جي لاء آهي. وري راجا جو پٽ اچي ڪري پنهنجو تاج لاهي ڪري ان جي اڳيان رکيس ٿو، نرتڪي جي اڳيان. چئيس ٿو، منهنجو پيء مون کي گديء تي ويهاري ئي نه ٿو. هيڏو ٻڍو ٿي ويو آهي، تڏهن به چئي ٿو ڪاروبار مان هلايان. ۽ مون کي لڳي ٿو اهو دوهو تو منهنجي لاء چيو آهي. ڀئي هيتري ته گذري وئي. باقي ٿوري جي لاء مان ڇو پنهنجي پيء کي ماري ڪري راڄ کڻان؟ تون مون کي ان پاپ کان بچائي ڇڏيو آهي. نرتڪي راجا جو پٽ چئيس ٿو راجا کي ته هڪ دوهي مان گهڻا ماڻهو سمجهي ويا؟ چار ماڻهو سمجهي ويا. طبلي وارو سمجهي ويو، ساڌو سمجهي ويو، ڀئي مان ڇو ٿوري جي لاء اهو ناچ ڏسي ڪري پنهنجي بندگي تي ڪلنڪ ٿو ڪران. ان جي نياڻي سمجهي وئي، ڀئي مان ڇو ٿوري جي ڪري پنهنجي پريوار جي مٿان ڪلنڪ ٿي هڻان، ڀئي ڇو مان منتري سان ڀڄي وڃان. وري پٽ کي به، راجا جي پٽ کي به ٿورو لڳو، ڀئي اهو منهنجي لاء آهي. اهو به سڌري ويو، ڀئي مان ڇو راڄ ڪاروبار جي لاء پنهنجي پيء کي ماران. هنن چئني کي ڏسي ڪري راجا کي به ويراڳ اچي ويو. راجا چئي ٿو، مون کي لڳندو هو، ڀئي ساڌو منهنجو صحيح گرو آهي ۽ منهنجو پٽ منهنجو سڀ ڪجهه آهي ۽ منهنجي ڌيء به مون کي سمجهندي آهي، پر هي ته مون کي پنهنجو دشمن ٿي سمجهي. ان وقت ئي ڇا ڪيائين، پنهنجو تاج لاهي ڪري پنهنجي پٽ کي ڏنائين، چيس، هاڻي ئي تون هن گدي تي ويهه، مان اڄ کان ئي وٺي ويراڳ ٿو وٺان. ۽ پنهنجي ڌيء کي به چيس ٿو، هنن راجڪمار مان توکي جيڪو وڻي ان کي هار پائي تون سوئمور ڪري شادي ڪر. معنيٰ ڌيء جي شادي به ڪرائي ڇڏيائين ۽ چئي ٿو، اڄ کان وٺي مان هن راڄ درٻار ۾ نه ويهندس. ڇو ته هن کي به لڳو ڀئي ڪير صحيح ڪانهي، گرو به غلط هيو، پٽ به غلط آهي، ڌيء به غلط آهي. هنن چئني کي ڏسي ڪري نرتڪي سوچي ٿي ڪي منهنجي هڪ دوهي سان هي چار ماڻهو ايترا سڌري ويا، پوء مان به ڇو نه ٿي سڌران؟ مون کي ڀڳوان سڀ ڪجهه ڏنو آهي، پوء مان ڇو اڃا ويٺي ناچ ڪري اڃا ناڙو ڪٺو ڪران؟ ته ائين ڇا ٿي ڪري، ان ڏينهن کان وٺي ناچ ڪرڻ بند ٿي ڪري ڇڏي ۽ ڀڳوان جي بندگي ۾ لڳي ٿي وڃي. بول گودري واري گهنشيام ڪي.